وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم وأنكحوا الأيامى. مركي الله ينصر الشيخين زينة ديبا لغا سواح الله يدبا صدادي وحاوي يزيدي زينة اللغوة تقلها إذا كيبا لحلق الله إذا قاتل يالي سيدح قلن بالله فكا وحيامها الدماعي ذاتك قلن كرا وحا قمدا فكا وحا الدماعي قلن كرا أما حوينك الدماعي قلن كرا قول لآن قول لآن تدبا تحوق لول ودبا تولين بدن بيسوي تشيدي كرتا marka tayba laga hadlayaa bal sida loola tacaalayo dibaatadaas xagga guur la'aanta waxa la ino balan qaadayaa in indi taafuf darti u guursata inuu Allah subhanahu wa ta'ala fiisiisa u leeyahay oo seenayo marka sidaan aayada aan ka bilaabaynaa waa aayada 30 iyo 2 ila aayada 40 iyo 3 min suuratul nur Allah wuxuu leeyahay wa ankisu أجورية اليتامى الأيامى أنكحوا أجورية الأيامى ذاتك حاصل عالتا هكي يدمر با ومنكم إذن كيدن كم إذا هذا مسلمين تتهين إيو الصالحين كوة ومناكسا وخير غبياشا ومن عبادكم أدومه النخلقاء كم إذا إيو إمائكم أدومه النددد إن يكونوا هذي أدومه يهين فقراء كوة وحبها إيسان يا أيامها اللبضبة كل جودة كها لوجوري الليلين يغنيهم الله الله بغنيين من فضله كغنيين والله الله سبحانه وتعالى واسع فضله فدقوا سكوب بلاريها ويعلم الأب عدي أعلى أنت فضل جيسا وعدوى البسيط كما ملبو الله كوصبا دكا أيامها وجمع أيمنا وحوية خلي يدمر في دونها هذا وقفك الحاس لهين كبرنا أنك لهين ama ninka aad haaska lahayn haddii dooni mar hore aad guursan ama yaan guursan oo ha cusbaado marka uu guuriyaalay dadka la lahaynaa waxa way waa awliyadii dadkoodii yaani qofka bacidii maamulaysi waa u guuriyaalay waxa way hadaan guursan kareynin oo fikrad ahaan u guursan kareyn ama ayna hanti ahaan u guursan kareyn guur haday diyaar u yihiin ha loo guuriyo adoomaan sidoo kale wuxuu marka culimada aayadan waxay ka qaateen iyo aayada kale أيضا نورت وحين نسخ بين علماء قارين هذين الزاني لا يكف إلا زانية لأن نسخ بين ماشا وعام إذا حاصل هاي نور الأبورية ماشا لين ماشا زانية بس سيدا اسماء هي ماشا تتخفي عن زانية سيدا إيشان قال لماذا زانية سيدا بس هو علماء ماشا كقاتل إيا مالك هلا قبل إني ولي آل ولي الآن قول سنين قبل ولي قيدا لآتينا لقولين marka de kulli go wali laa guurmaa ma wali nasaba guurin ama nabi islaama wali islaama guurin yiri guurin mayso marka di wali geedi nasabka ahaa la waayo muslimiinta guurinaysa al-imam abu hanifa wuxuu leeyahay rahimahullah gabadhu haday kufkeeda guursato gabadhu walaaksana tahay waxa wayiini isguurisay iyada ahli karta marka isguurinta iyadu ijaabin mayso cid bay u diibano leedahay adiga ku diibay ijaab waxaa mesela da yar xogeynaya waxaa la yiraahdaa Aisha radiya Allahu anha gabar walaalkeed Ali Abdul Rahman fi xafyaa laga soo doonay xaflad loo qabtay walaalkeedna waa maqan yahay markay xafladii dhamaatay way tidhi daanu dumar baan ahay guuriya idinku guuriya meesha ay xogeynaya Al-Imam Malik wuxuu leeyahay gabadhu haday gurigooda joogto ay waligeeda ka damayso gurigooda ay joogtana wali la'aan guurin maayo si gabar suuqa iska marisaayo meel walba iska mari karto oo khiyaar lehna ninkii meelaha jooga islaam baa markaas guurin duulay imaam malik adu ala kulli hal gabadhu wali laan marnaba lama ogola inay iyadu isguuriso ee hadii waligeedii nasabka suuroobi waayo waliga islaamka aa guurina meeshaas jooga ankixuu u guuriya al ayaama garoobada maaha garoob maaha kuwa alxaasaska lahayn wey rag iyo dumar oo minkum idinka idin kamid ah iyo wasaalixiina kuwa wanaagsan ومن عبادكم أدومهن رجع وإمامكم أدومهن دمرتا إن يكونوا هديهن ذاتكاس أدو قورينيس أدو قوري الليليه فقراء هو وحضهيسا أن يقور سنكرين يغنيهم الله إن يكون هديهن فقراء هو فقراء يغنيهم الله ألا غني كي يلي من فضل فضل جيس خزق جيس بلارا بو ألا سينيا والله ألا واسع في بلارا ويفضل جيس يرزق جيس عليم وعد والبسيطة كهبا ku ogweeyay Allah subhanahu wa ta'ala marka amarkani waxa la yiri
وأمره إرشاد أما أمره ندوي واجب معها الروحي إلا وإلا لو قولي واجب معها لكن وأمره إرشاد السيدة مثل حالي كل جبته هو ناكسل يا وحي حلكات ساريها إلا بقصوا بحضه يلا خبر ألا وفلي الولي يستعفف هاي إسئلاليين تعفف هو إسئلالي النظافة دوي الذين كوا هاي إسئلاليين لا يجدون أن هلين نكاحا أسباب النكاح بين هلين نكاح أسباب تيسي بين هلين مقبوسا كران كواسوا إسئلاليين حتى يغنمه الله إلى أن الغني له من فضله في الضغيس وأن لك غني له هاي إسئلاليين بؤلا ليه وقبوسا كرواه سورة النساء وحالة لذاتها المحسنات فإنه يقول سبان أي كو أدكتها فمما ملكت إيمانكم بالي ما تجدينك بقيان أدوم ما يسكبوا سيدين بالي لكن إن يسكبها ينبقوا الخير بالي مين بكاء أدومون ما يسموا حالة ليه ذاتك واحد يكون بسيدان وايا هاي سلالي يروا الله تدور سيدين يعني حمان كل عيس ونبي وقول عليه الصلاة والسلام قال لي رجل يقول سيدا لا قول سيدان كري ويدان صور صور كل فايو إذنها معنى شاهود إذن كير يموني ما تقول كمركي ليه قفوا هدو زنا كبقه هدو قرش على الزنا نكبقه وحبابا يونا هيسانين يسكبوا سيدا لو قافي واجب يكون نقنش هدونا صبر كارينك وزنا كيابين يسكبوا سيدا الله بغاني كدقي سبحانه وتعالى هدو تعطف مصدح حق بي الله كتائب علي المجاهد في سبيل الله إنه الله أقال ما يف الناكح للتعطف وفك قرش سيدا استغوا إنه إلالية دوني إيو حوي طفك عليه وها تاريح عبد الرحيم الله يقول لي ولي التعطف فائس إلاليان الذين كوا لا يجدون أن هلين نكاحا قور أن هلين يعني سبب في سبين هلين وعيقوا قور سلاله المهيان حتى يغنيهم الله إلى أن لك غنيا لمفذي بكوا الذي يجلين يوحل إليه إله بافزق قصين دون أكيسو وقال تزيد وعدي في قلمه مع ذلك هدي أي أسوروك ويدئينه تشوقه وقور الآن تشوقه هكذا قور سلسل بأ الله كبير وفي النبي قوريه كبدي إساسيسي النبي يتروانك إساسيسي النبي أمام الله من ونفقينه أكسو يا رسول الله إيقور وإنك يدبل كاتم بنا لهاته بل وحسو الرادي وحبس أواعي قرآن في وحبي سورة البقرة آيادة كمدة بر إذا آيادها أقوره يوي ما كوا دوقف قور ربه وأيوسي ربه إذا إنه صبره ولا لو أقورني إسلامك أقورني والذين قوة يبتغون طلبه الكتابة كتابين طلبه كتابين تاسودي إنه من نقانو لما في الصومالية انكرا كتابين توحويه أدون يسي كيسي وكوه الشيء إنه أدون كفولك يعني سي كنا فرعيه كتابة واسدة مالك إنه مليهن الصومالي مالك أهل مينا إنه فضة بغنه والذين كوا يبتغون طلبي الكتابة كتابين طلبي إنه حولك يعني إنه فرعيه كدل بي سيدي دودا ومما كوي كمدا ملكت اي ملكة ايمانكم ملكتيسو فكاتبوهم كتابية معنى حول كله شيء يول ان علمتم هداد كو اكتهين فيهم كوا خيرا خير هداد كو اكتهين خير كاتبو حلوة يداد شقيسان كرا هدايهين وي وحول طبعي كرا هدايهين واساقدين هين وحمركي اللي حرائيوه ان اسلام كو حليس كون نغنين داد شقيسان كرا وحلوك لهم نظيفة واساقدين هين هدايهين وياه وتاتا الحرائي هدو يهمي تاقضوه الله وشلي نسوكي نكره المحالة وحنا نذكم بذل كل نظر هاي او دقالي وقعان تقوهي حسيب ديني كاسي ما هي نعضونتها ما انت صوما والذين كوا يبتغون طلب الكتابة كتابة طلبة كتابة هو سيد كأي أدون كسو كوهش يحرين يحول بحن كواسو مما كوي كمدا ملكة ايمانكم ملسين ملسين فكاتبوهم حول كله شيئا حرين أتياد حرسان إن علمتم فيهم خيرا صلح ذا ثوق فيهن الشقين كران وغناسيهم وآتوهم سيئا مما لله ألم مالكيسا الذي مالكي آتاكم ألا إذن سيئا قيبكم إذا سيئون من تا تبعي الياهو مالك ألا إذن سيئا مالك ألا بألو نسبي يعني مالك أذن ستان الله باله مالك إذن كنا الذين همودين الذكا مساكين تاو كالمين مالك مالك الله سينا إيوه وحاكم إذا هدين لغيره كتابة دي هدين لغيره إذا قيب كمنا إيوه هدين حول إنت الله سيئ اللي إذا بل كشا قيوه أهلك هوا حكا صوصار كسا منت وحوغي الله سيئ البتر ربع كتابة أوكالي أما نس أوكالي أما ثلث أوكالي هدين الله سيئ وهلك شقاد كبلا وقناعته وهلك كبلا بحول كسا وصاره وحاكا لنه مشاكا زكاد إياده دي إسكاد بقوليها تاسي يضع ملحا كهذا الملحا سيئ زكاد بحوليها قيبتي سوليها
marka amarka labtiisoo kitaabey la leeyahayna waa iska amru nabi mooyana waajib kuma aha qofku milkigiisa isaga ku tasarrufayo sida doono ka yeelo hadduu diido Anas bin Malik sirin ninkii la oran jiray waa kii ka diiday markuu yidhi kitaabey markii dambe loola hadlo la yidhi kitaabey uu iska bixin karaa kitaabada marka kitaabada bil mathal nijum baa lagu bixiyay yani awqaad kala duwan ila saddex goor iyo waa inuu bixiyaa culimo badan sidaa keenay laakiin waxa iska banan marka hadduu diidi karo waa diibaya waa bixinaya hadduu markaaba diidi karo waa ee hadduu laba goor bixin karo waa sida hadii waqti dambe loo qabto sidoo kale waa in calimtum fiihim khayran wa atuuhum siya dadka la kitaabeynayo mimma lillahi bacda maa lillahi ilaahi maalkiisa qayb kamid a alladii maalkii aataakum alla idin siiya qayb kamid a siiya ولا تكرهوا حق قصبنا فتياتكم قبلهن أضومها على البقاء الزنا حق قصبنا إن أردنا هذي يبدونيان تحصلا إسئلال لتبدقوا ساعة ضد لبطان عرض الحياة الدنيا نلشادوا بدي عدير أيضو حيكسوا وسبقوا يدو أهلا ليس عبد الله بن أبي سلولة فأس المنافقين يا أضوما فربدن وقبل فربدن إلى شين يبيحة يولها gabad caad la yiraahdo gabad musaykil la yiraahdo isdhalay ba kamid aha marka mid ba shilin u keentay diinaad midna macluusiyo waxbay u keentay adigu way ku shaqeysan jiray marka waxa caadadiisa ahayd dadka soo martiyo oo dadka waaweyn inuu ku marti geliyo si ilmatan quraysh oo kale si ilma quraysh ay ugu dhasho marka dambe ilmaha ay dhasho ninkii dhalay baa ka furanaya boqol halaad buu ka siisanaya waxa weeye uu kula saaxiibo yacni nin weyno wax bixiyadu iska dhigay gabdhihii baa nabigu dacwoonayay marka aayaddana soo degaysa marka meeshaa la leeyahay hadday iyagu taxasun doonayaan waa shardi mafhuum ma leh haddayna taxasun doonaynin ha qasbina daaya haddayna taxasun doonaynin daaya oo ku qasba ma aha macno ku qasba ma aha maxaa yeelay markay iyagu is-ilaalin doonayaan buu qasabku suuroobay ee markay iyagu ayna doonaynin is-ilaalin qasabo beeshii dee ma yaalo in iyagu oo laga soo qabto jinada laga celiyo mooyaane ha qasbinaba meeshii ma taallo wey marka mafhuum ma le waa allah wuxuu leeyahay walaa tukrihuu fataana waxaa la yidhaahdaa waa kii nabigu lahaa addoonkaydi iyo addoontaydii hadhihine fataaya iyo fataatii dhaha sidaasoo kale marka addoon baa looga jira isticmaalkaasaa loo isticmaali jiray walaa tugrihuu ha ku qasbina fatayaatikum gabdhihiina addoomaha cala albiqaa'i zina ha ku qasbina in aradna hadday doonayaan iyaga laftood taxasunan dee ku kaalmeeya hadday taxasun doonayaan laakiin ha ku qasbina is-ilaalin hadday rabaan litabtaquu inaad dhalataan darteed ha ugu qasbina tukrihuudaa horuu ku xidhan yahay carada alxayaati noloshaan badeecadeeda adduunya ee gaaban ama dhow in qiimaha lahayn waman yukrihunna qofka ku qasba gabdhaha jinada ku qasba faina allaha alla subxaanahu watacaala min bacdi ikraahinna intii lagu qasbay kadib kafuurun ka u dhaaf weeye lahunna raxiimuna weliba u naxariisanaya wey waxa weeye dhibaatadu waxay haysataa qofka ku qasbay uu dembigu haystaa laakiin iyagii waa loo dembi dhaafaya mar haddii qasab meesha lagu mariyo laakiin iyaguna farsamadii ay uga baxsan lahaayeen waa inay xataa hadday ka dhuntaan markaa dembiilayaal ma aha ninka noocaasa hadday ka dhuntaan hadda marka addoomaha ma hayno gabdha hadda la kufsado bilmatalo inta cadi u yimaada ama ninka xogsoone uu kufsado gabadhaasi dembi ma leh waa loo dhaafaya allah subxaanahu watacaala haddii dee iyagu mudaawica ayna ahayn ee laga xoogroonaado inuu dilo ay ka yaabto waxa weeye gabadhaasu dembi ma leh gabadha la kufsado waman yukrihunna ka ikraaha gabdhahaas ikraaha addoomaha faina allaha alla subxaanahu watacaala min bacdi ikraahihinna ku qasbidooda kadib kafuurun ku dhaafu wey lahunna waa la akriyay kafuurun lahunna saasaa la akriyey ama lahunna kafuurun raxiimun wuu u naxariisanay cid alla ciddii qasab lagu mariyana waa sidoo kale oo nabiyullahi maxamed baa inoo sheegay ummaddayda waxaa laga dhaafay waxay gafaan iyo wixii lagu qasbo iyo waxay iloobaan waa laga dhaaf marka gabdhahaasuna waa sidaa allah wuxuu inoo sheegay walaqad anzalnaa laamta alqasam baa la yidhaha qadana taxqiiq bay yidhaahdiino laqad anzalnaa xaqiiqa ahaan waxaan usoo dejinay ilaykum xaggiina oo nabiyullahi maxamed loo diiday aayaatin aayado mubayinaatin oo wax cadaynaya iyaga laftoodana waadixa fii nafsihim waa waadix macnahooda waa waadix waxna way cadaynayaan iyo wamathalan tusaale cajiiba oo qisooyina qisadii baa mathal laga dhigay mathalku waa shay cajiib aho la isticmaalayo oo fahmiga si fiican u qayaxayo wey iyo wamathalan tusaale qisooyina
ومن الذين كوي كأهدي خلو تري من قبل كهدين تري وموعدة بالذين سود الجني للمتقين هو الله ركبقة يا سود الجني وعدي بسود الجني آيات مبينات وموعدة بسود الجني مثلا وموعدة ما شاركوا وعثيين مثلا سبحانه وتعالى وبسطة صلى الله عليه القرآن الكريم يا صدع شفدي سوا صدع تصال وين أضطي هذا اللي نبسينه يكفى همين يقرأ كنا صار بقين أضطي حق الدين سيدا الله أقبل أضطي حق أقبل هذا سيدا الله أقبل مي واتصال عجيب وين قصوين كات الله ينقل قصاره وأنا وعد القرآن الكريم لكن وضطك متقين تو أنفعه سجارة متقين تو حلا وشيله أضطك كلا لفت هذا ولا وعديه وهو يضطك كلا كم نفع من كم متقين تو خير أوليه بالليل ولقد انزلنا حقيقها وحن أدى الجني إليكم حبيين والنبي الله محمد لئذين كل بيوية معنا آيات آيات مبينات وحضينا إياه قال الله تعالى عبد إياه مثلا قصة عجيبة قصوين عجيبة قصالة عجيبة أما عقل عجيبة وقصوين ومن الذين كوي كهذه خلوت من قبل كوسي قصوين كوي دولة صورنا وموعدة وعد بأن ألا سيد يجيب للمتقين وعد وقوة الله وذكبر الله نور السماوات الله ألا نور السماوات سمد كنوريه ولي يعني منور منور سمد كنوريه ولي او حكم نوريه عباده لا عابده وحكم نوريه استين كان ارغن لفتيشه مامل بكون نوريه سغا مامل سبحانه وتعالى والارض دل كان الله كنوريه ولي سبحانه وتعالى دل كون نوريه انبياء كون نوريه القران الكريم كون نوريه والدين كون نوريه مامل كون نوريه وبر واقعي مركه مثال نوريه الله النور كيسا سفريس في قلب المؤمن مؤمن كقلب كيسا كمشات قري ير أو كلوي قري أو كلوي أما قوة وقري داقل له المثل فيها مشات كان يحديث وحا مصباح نلباء أما فينوس باء المصباح المصباح في زجاجة نلو كترة أما قرورة الزجاجة قرورة كأنها واسد يدو كوكب حدقة حدي قاسو درقي افتيمية سيدة زهراء وكالة زجاجة داسو يوقدوا لغهورين من شجرة من زيت شجرة جيت سريد لغهورين جيت داسو مباركة بركيسا زيتونة اه جيت كاش زيتونة لا شرقية تحق بارق او بلان وقرحة نسخة ورخلية يكون عماء ولا غربية تحق قلبية كتو قرحة قلية كدام بكلية يكون عماء بل تنكرون كي كتا الله يقلن كوري قلن كتا ما بعد عدد هي الإنشاء يكاد وحصري زيتها سليد يضيون إسخاء استيمه ولو لم تمسسوا نار دبيان طابن بكما يشعر حالة المامية الإيمان في قلب المؤمن والقرآن مشكات هو قلبك المؤمن مصباح كل احترانه وإيمانك يهداية ألا أقليه مصباح هو ميشن قنديل كفطيلة ويأدبالة مصباح الدباله بكسر قار مصباح عمرك قرورة بكتيرة قرورة دوي وينيسا هذه مصباح البنائية لأنكو ما يفتيمو يفتين كيسو وقال فضاحية لكن تلو انت ورود شيء وحوين كده جيسا زجاجة داسو يفتين كده والله يا بيسا سيتون سليد الرشد يعني جيت كاسا لغا سوميره سليد داسو مركا وقرآن كيون قرآن كا يفتيمين ايمان كا قبك مكي هداية الدبيعي كا قرن عنه لسان القرآن بروح الله شيئا إسكارا حقي وألجي رسالة كيسي قدرة تسبب كيسي قرن حنون كيسي وإيمان كي كتر القرآن كينا أقوب بيري سليد دشي ليس هداية لكردين ليس إفتيمين ليس القرآن كريم تأول هدان ضبطها بنا وإسكار إفتيم القرآن حتى إسكار الله ما أقرين بو إسكار إفتيم وإسكار مغدى القرآن كحقي يدى لأي شيء وإسكار واضح مركا قلبك مومك واصدة قرآن كي إيمان كي بأي سجود تقية قرآن كي مركا وبدنيا استين كي وصيب بدنيا إيمان كنا مركا ونوره ونور معنويه ووجه أدونك كل غني وح كل صعدة ألك عابد ويا خلاص قلب المؤمن مركا واسنا مركا الله سبحانه وتعالى نور كيسو قلب المؤمن كتداس كوياي مركا ونور على نوره إنت هي نور بايسوتين نور كي إيمانك يا نور كي هداية يا نور كي قرآنك يا نور كي علاجه النور لما ماشي يسويه نور على نوره الله عليه أي الله علم نور نور السماوات منور السماوات سما ذاك النورين والارض ارض ذاك النورين انبياء يدينته يدك عابديه
هي علمته كل نوري الله سبحانه وتعالى نورك يا أرضه مثل نوره مركا ألا النور كيسة شفاديس في قلب المؤمن مؤمن كقلب كيسة كمشكات قري أو كلوية قل قري فيها مشكات وحاكسوا بالمصباح نلبا كسوا دبالت باكا إستيميسة وقنديل كدبالت ديسة المصباح الدبالت داشنا في زجاجة وحاوية قرورات بكتبتا غلي كتبتا وباشن ليلة لقساسة ميونة ساتي كل حكرتا الزجاجة بهاشا الزجاجة كأنها كوكب حدك بعد مدى دريين آدو استيميا بعد مدى حدكها أنمقع عليهم بعد دراري لي لغة عرب حدكها أنمقع عوض الأغان بعد دراري لي الدراري كأنه دري حدك آدو استيمي سيدي سوى أول وهذا النور كي يعقوب يوقد وحال قهر مصباحا من زيت شجرة جيت حريدي بالله قهرني جيت كاسو مواركة بركة زيتونة فينا زينوت كبركة دي سوى حوي وحنا حور مالي بالي صبق يدبك الغش ذا لها يكي لقد قال لها إيدان كان لقد قال لها هي حابتي سيء الله شيطان هي ادقون أولي هاي مال حور مالي بالي وقيت بركة وحاك الولي لي هاي جيت أرضا كسو بحكي وقون ريبوها سيتونكو إسلام كان بعد الدوفان جيت صوب حكي وقون ريبوها بالي مدك هلا الأرض المباركة موكبها الأرض القدسي للكاسو كبها مباركة الزيتونة تنها جيت كاسي والزيتون كجيت كلا إلى هذا لا شرقية ولا غربية ولماذا تفاصيل بدن بيكبحي لا شرقية ولا غربية إنه حنكد دورنا هنا شرقية هي غربية من ماها يعني اللي بدأ وقتبها قرر هذا ويقبنا يساوين يعني قال لك هو كليه قرر هذا كمرد عيسو وقال لك هذا ما كمان مغنى قال لك هذا ما كليه قرر هذا كمرد عيسو قال لك هو كمان مغنى اللي بدأ قال لي ما يقبنا وركوا شرقية وغربية سوين شرقية قوني وماها تبفير برعة غربية قوني وماها لكن شرقية وغربية سوين اللي بدأ وقتبها قرر هذا ويقبنا يساوين ما يلسمنا ويكوتها الله يوبنانا وانا قلت وسليت في عمبالي يكادوا وحسبوا بالي زيتها سليد دير يضيون السبع استيمضا ولو لم تمسسوا يانا يتابن بالنارنا وقرانك ملك سليدات وقرانك مصباحنا وقلب وإيمانك قلبك مؤمنك كوتش روي مرك ولو هدام بالله أقرين قرانك مرك قرانك إلا أركو إسوغن بالله أقرين مرك وهر إسوغن إسكاقران وإسكاقسين مرك إسكاقو قرانك إسكاق واضح يعني يقلبك مؤمنك قلي مرك نور على نور بمسك صبحي ها هذا قاسي وحاسي نور النور ويو على نور النور دول سارة هل نور كلية ما هو نور البدن يعني نور على نور يعني ميت كلية ما هل نور هل نور دول سارة ما هو نور البدن أوار في أوارد وين يهدي الله الله وحكوهن ونيالي نوره نور كسبه إن شاء قفه الدون نور كقرآن كريم كأه قفه الدون الله كوهن ونيا سبحانه وتعالى وهو يقفه يسوه الدون كوهن ونيا وقفك حكمة باكو شفتة بقفك مركزتك قارن الله لونيني قارن الله ليني حكمة باكو شفتة حكمة داسون واشقيني فعلا لقم انا هالذكرة يهدي الله الله وحكوها نونيا لنوره من يشاء وقفك الدونه ويضرب الله الله وحو السمايا او عبدايا الامثال تصالع عجيبا للناس دس وحيابا اي وحكو قرطان بو تصالع انا وقدقا قرآن كريم كاي ايمان كي مؤمن كا سيدا ايهين او مؤمن كا او استيميان واسداسو كلالي بل مثل القلوب قلوب تدرك واصدح باليريو من ذوي بأوضن هاي باليريو وقال يوحك بح من ملوى قلبك قال من ذوي فري هاي ونور كاس وقلبك مؤمنك من ذوي قلب مصفحة يعني وحوي واسدة صلح وكلا مرك إيمان ينفاق بأي سدو شلال إيمان كمرك خوب كورابنا يا وقران الكريم نفاق وح ورابنا يا وملح وشك وملح يديك بورابنا لماذا وراب متكيب بطا يمرك الروح على سؤوب بطن دورا وهذه القرآن كوكب بطا وقرآن كوكد حال حق القرآن كوكب بطن النفاق وكبش هذه حق الشكل وكد حبلاية هشان السيدان وكالون قنين الله وحليه ويدرب الله الله وحو عدايا للناس الأمثال تصالة يالبو عدايا يصمع ياوي للناس ذاتك تصالة وحالك شيء مثال وحالك شيء عقل قلقه وهو اللي بسوه الجوجو قصة عجيب كأول والله الله سبحانه وتعالى عليم كأقوي بكل شيء شيء لا أركأ دمبو أقيه بس هذا شيء والبقال اللي أقيه شيء والبكتيريا هذا هو معمولون شيء كجد من هي شيء مال حنمري مدنا ملا مد والبكتيريا الله وطلع قلبه وسعني ممن انتقل بجدا نستدعى سؤال الله معمول سبحانه وتعالى كقيب قال مركز ذكر
في بيوت أذن الله أن تدفع الكفر فيها اسمه يصبحه يصبح وحا تصبيح صدح في بيوت قريو وحا تصبيح صدح أذن الله ألا أؤذني أمري أن تدفع إلا قريه أو لحرميه أو لتعليميه أو يذكر الغفص في هذا اسمه مبي عيسى يسبح له الله وحا تصبيح صدح فيها قريو هذا بالغدو أروتي يو الأصالي قلت في فجال وفقبا قطس بحسنة يصبح لفاعل كدوا في فجالسة مكا إسرائيل دون دون مكا وسي إسوك لحلال السنة دون يصبح وحاء الله تصبح سنة يصبح وحاء تصبح سنة له لله الله وحاء تصبح سنة وقلت كدوية تصبح القرآن في أنت بدا صلاة بان لو قلت كده مكا عدس باع القرنم باسوق ليسا في بيوت قرية وحاء تصبح سنة أدنى الله الله إذني أن تفعل لكوريال لكوريال معنى هذا حوية باسمه باسوق لي والنظافة دي باسوق لي وعبادي سيدي باسوق لي ويذكر الله حصة فيها قريها بحضر اسمه ألم عيسى الله حصة يصبح وحاطة بحسد فيها قريها هذا قريها في القدو بالقدو أروتي ولا صالق لك في تجاله فقاسوا لا تلهيهم أين شغلين أين تجارة قرأت ولا بيع ابنونا شغلنا من السجار عندك في الله الذي ليس أغش شغلنا ويقام الصلاة الصلاة وقدر أغش شغلنا يويتاج زكاة زكاة بحنت هذا مهي مرحوا مساجد هذا حديث رب ذنب مساجد هذا عجيب كذا قصة أرارتي وحا كل سبس وحزوك يتاقف في مسجد ألب ذات تقول لسا فضل أولي فريم سويا قف في مسجد كالحديث اللازمة وهو إذا رأيتم الرجل يعتاد المساجد فشهدوا له بالإيمان خلاص إيمانه مقصد مساجد زير مساجد بليان مركب فضل مساجد وهير تاول إياما حتى وحل شيئا مساجد إياما إصدب الصعداء ومساجد دي وأم يولي أمضي لح صعداء ومحو أهم أدنيتي لح صعداء ندفل حاق لحصوح صعداء إلا سوى حاضرين وذي جوهر كو وحيسان مركب أتفع على ما شاء لليه هلا كوريا باسمه باسمه لكن waxaa laga dayriyay in xuruf sida yahuudiya nasaara kan isadooda u qurxiyaan inaan loo qorxinay marka qurxinta waxaa la doonay bil masjid isku midab in laga dhigo gudihiisa isku midab ama midab cad ama midab madow ama midab waa isku midab laga dhigo xarxada loo sameeyay sabagna wuxuu sii sharay waqti waxa iman doonay in yidhi guriyaha masajidada la isugu faana ana ka masajid fi cali fi hebel ba ka masajid fi cali laakin markay xuniyiin oo ala cal kaleeyin wa makan bicbaadaysanay دين تم مساجد ذي لا بيشوف الله قرية الله قرية اللي قلت كان لكن هذي اللي قلت كان يلا عمرا يو دين تي إسلام كان لوفا إذا سنة يو علم اللي لوفا اللي قطع أي سنة يو أما هلا قرية لا بيا لقرية واحد بعطاء ما له هو صحابة دي بمساجد ذا القيمة يسوي آت خروج قاتلهم وحكلوا اللي شيء مساجد ذا وحلقة سارية وشيء دبعة لما أقبله هذا وسخته كله ولا قصار حتى وحيابها أوره لما أقبله ولكن نبي قولها بصل منكي عنا أما طال عنا مثل كيانو نغا إيمان نبوني مثل كيانو غشو مركا بصل يطوى هالغبت وحا الله وحي اللامدة أما كسي درن حتى وحا للي هاي ذاتك يعني عهولين كطبق ذاتك يعني وحوغي مارك بوغي وحاله وحافي عنا إن ذاتك كيب بالسلام باطي عنا إلي لما تشغي كرؤو لما عنا كرؤو وحي سوق هذا نيال حقدي بها قلي لكن إياق اللي اقتوضي من إيسيدا خيالان وحيابه مثل كالغيلان وحا كمدالي ذاتك بينا على ياشا أما دبت بدن لو ما أقول عليه المساجيات مرها دب إلى عليها مساجين وبوغ الله سوق على الغيان وعندنا قار كده حتى وحي ليه عروت يا قرآن كان القبر لكن لقمي يرين تاس تاس لقمي يرين والقبر يا قرآن كان وحي يوليه عروت نظافة ضوضي يستدى اسمه وحويني نمسي ثوى بيين يا ممكنة شعر كوكال وحال ليه هدو شعر يعني حكمة له أولا أهين لو ما أقول شعر حكمة له أدونا وحيابا لبات بدن أي كتيران على كل حال مساجدنا وحالور بسي والله كريلا يا الله نبيتنا يا عبادة الله هو وحكى الله بسي متشر وهو يريد يصبحه الله وحاط تصبيح يصبح لله الله وحاط تصبيح صدق قلت كذا في بيوت قرية نحن قلت كذا قريها سعدنا الله الله إذن أن تدفع إلى القرية الله تعظيمي الله حرميه ويذكر اللي قلت فيها قرية نحن اسمه مجد عيسى فيها قريها دحضر بالقدو أروتي والأصال قلبتي في جال فتو فقاتوا لا تلهيهم أنا يشغليني من تجارة نعطوا بيع الإيد شغليني عندك لله الذي في جيسة وإقام الصلاة يوي التأذفات مركا يا الله شقيتني ما يسلمان وكن نسح هذه كمان أيها وحوذي وحو أركي
مركي لا أذامي أضرتي قال عصدا ياشا كل ود مساجك وذادين وقريبي على طنتي وذددين حتى الباب ما إلى حرين يا ده واقو ودكوا يد الشيء في واقو وني مركي وحوي إنك عشقها إلين وحاكسي وناس إنك شقذا هي شقذي سو قصة جمسك كان شقين ذا أول مشكلتي ما دجالن مال مال شو أول بمهينين مشكلة شو قال يا كار إيه كشقذا هي آد روسي فعلى مرسن يكون هو ما يسأ ما هي سيدا ويا لي يخافون وحيكب غيان يوما مال يوما تاسي ظرف معها مال تلف تاد يكب غيان مال تاسو تتقلب أي قد قدوني فيه مالك هذا حديث الغروب قلبياته ولا بصار إنها قد قدوميا مركا إنها قد قدوم كذو أسعر ذا وإنه قبر قبر كثير وهذا بدين عبور نوري لكن قلبي قلت قدوم فكرة ضبا ما كسوجع من نبت قليسا ما لقوا عقابيا ما حد سيدا ويالوين بل الميل هبل سيدا سوكلا وحوية قلبي قلت فكرة دي سوا ما هذا بدين عوكا عيسوين مالك ها سيكا بغيان مركا سيدا ويالي مالك ها أو حكوم عناكين أولا هين عمل ثابت حكوم عنا مثل مالك أولا هين عمل ثابت وتوحيدك هو قامين توحيدك هو صحة وعملك هو قامين ينبى مالك معين كوا يخافون وحيك بقيان يوما مال تتقلب أي قد قد دومي فيه يوم كده حديثة القلوب وقلبيات وفكرة ربنا لكو صور دعيان يو البهار يو النحر يو حيابك للدول يو الابصار بها قد قد دومي محام مال تامركا لو كان يادتا ليجيهم الله الخاصي علين الله حددك قيامها أسوى حاضرين ليجيهم الله إن ألا أبال مريوه أما محي أقبى قيان أنا لك قطع الجن محي أقبى قيان ليجيهم الله إن ألا أبال مريوه أحسن ما شيء كأقوى ناسا عملوا عمل فلان يعني وحي ثمين كأقفي عن إنه كسيدة أقفي عن إنه أبال مريوه هو يزيدهم ألا أزياد من فضله فضله يسوي زيادة عمل كوضع الله لا دون لما سوى شيئين هذا مدن إلا بلان قالي زيادة هذا سورة اللي قم سوى شيئين marka waxay sidaa u yeelayaan oo Allahooda uga baqayaan in Allah si fiican u abaal mariyo oo waliba deerisii fadligiisa wax ka sii oo rajahaas ay qabaan macalba qofka rajaha qaba oo cibaadeysanaya in Allah u naxariiso Allahu u naxariisanaya subhanahu wa ta'ala wal ghafur rahim liyajihum Allah hayu absanaya oo daacaysanaya liyajihum Allah in Allah abaal mariyo ahsana ma shaykiisa wala san amala amal salih yaani kulli soo abaal mariyo sida ugu fiican ويزيدهم ولا ألا وزي من فضل فضل جيس يحتاج كيس أقل زيادية والله ألا سبحانه وتعالى يرزقه وأرزاق من يشاء وقفه الضارة بغير حساب حساب لا بعد معناه وحوي جناع سجى عبادة له وقتك من بالولية إلى بعد هذيك هي إن هذا جناع سجى كل جناته يشغل كل جناته عبادة دي فرها كقادة في الحكومة هاي الصور الله بعد هذيك هي وين ما كهو قادنا جناع سجى marka beec la fiisii tijaaradu soo galay sigaar waxa loogu sheegay beec qofku markuu ganacsaday yahay faa'iidadiisu durba way soo degdegay tijaarada kale oo dhameystay inta laga safriyo meel kale laga yidhi ee faa'iidadu way dib dhacaysaa dhibaatooyin badan baa la kulmay laakiin ruuxu markuu meel ku ganacsanayo faa'iidadu waa dhow tahay marka waxa way ha u qaadan shaqada iyo faa'iidada aad macaansanaysaa dad cibaadada uga tagso inay riisku ku siinayaan ha u qaadan فيزيك الله باله مركا أما عبادة سامع عبادة سامي كل يقول فيزيك والله هلا يعني نكو الله دونه وسينه والله الله يرزقه في أرزاقه ما يشاء وقفه دونه بغير حساب الحساب العارف والذين قوة كفروا قالوا ذي أعمالهم أعماشهم أي يبطاع أي خير وليش يدوي أعماش كلامها كسراب للانتهت أو كلوي أما دان دبن قالوا وحلو يقال سراب كاسو بطيعة تسير بطيعة بنان بحدية يحسبه ذو أمالين أظم آنو متكه الرابرين ما أنبيو أمالين حتى إذا جاءه مركو أي ماذا ماشيوا بيها ملينية لم يجده بيه هجم هاي شيء شيء كهلم هاي بيه كمذا وجد الله ألا لو هلي عنده عند عمله ذو أن كهلم عمل كيسة يعني الله بالمرسال إن ربك بالمرسال عمل كيس يبو الله أكسوه معناها عمل كيس الله هي ويبو أكسوه عمل كيس الله كيبي فوفاه الله وقلنا ما يصير ووفي حسابه حساب كيس يجزيه يسيبو ووفيني والله الله سريع الحساب حساب كيس نوادك دقوه إن يربلقو كادين مال ماشا لبطه الصالح يا أمنا يا اللي نو شيري يمدو حوين وقال خا يسوي عمل ولا كان هيو إنو علم ليها اسكو ودو
قال كيسوي لو في قارس هو ذا أو مرك أعمال بيه هو ناسنا إحسان الله إما صلة الرحم يا صدقية وحص الله إما كم أنا صليتنا عقيدة كم أنا صليتنا تصالح الدم بنو حوي قال كجاهن كه أو إسكت بصعدة ذكر إسكت بصعدة مرك الله بدأ تصالحه قال كاس عمل كيس وحلوط المامي لأن دم قاله ما تقال وحوي مرك قرعة الصوب حضر الفلوس هاي للكون للبدلة وسمية هاي قرت هذا واحد بشركة عيوده وبياء سلا بالبنوله فكاس قفقة ومن عمود ماش عسين بيتها وكل دقائق ماشي قرآن كسر دقي تري سلا سكليها وحسيس على ماشي مركو تجو حباب ما له هذا عمل كثير وسيد وكلو عمل كثير سميعي ويسو خيران أولني يسنا العقيدة كوس على يسناين مركو الله أطهر وخلاص وحوي مال بنام بقصي وهذا دم قاله وكله الله وحوليه والذين قوة كفروا قالوا معناه وحال جوره عمل كقف كل إيمان خيرات وين عقيدة كسر التوحيد وين كسر الإيمان بتصل حدوا هيسو عمل ولا سنة واحتروا نقني الله وافوك هيدين والذين هو كفروا قالوا ذي أعمالهم عمل يا القاض كسراب دلتات أو كلوين أما واد أنت من قال أو بقيعة في قيعة بناء بحذية يحسبه أم لين أدم آنو مكه الرابني ما بيومود حتى إذا جاء مركز ماده marka gaalkana wuxuu moodayaa amalka wax wanaagsan iyo wasidaas oo kale amalku waa dhalanteed oo hayaay oo salmale gaalkana wax wanaagsan buu moodayaa inuu ka wanbixi bay la tahay hatta ila jaahu sharabki markuu u yimaado lam yajid heli ma hayu sharabki shay'an shay'an inuu yahay keli may shay'an inuu yahay keli may waxba ma ahaba wa wajada allah allana wuxuu ka heli inda amalku uu keli oo amalkiisu allahu aliya lawi عمل كام بان لو حسابته سو وصاه الله و قد ما يستري حسابه امال في الجزيه في حسابه سبو قد ما يستري والله الله سبحانه وتعالى سريع الحساب حسابه سو دقدق وحويه وحب ميل لا سو مر ما هي بارس لو سمين ما هي واسب ديار وي او ابس كظلمات اعماش قال كو كظلمات مجديال او كلو مجديال خوها او في بحر بضح حدار بدات لجي مولا يخشاه ظلماتك وحاد دبولي موج موجات دبولي ومن فوق الدشي سنة موج موجة كلاعة من فوق الدشي سنة صحاب ضرور بعض سيدة الموجة دي بموجة كوريسة يهي ضرورة هكاريان بالليل هن كواس ظلمات المبديالوه بعضها قاركات فوق بعض قارك كلا دشي سويان إذا أخرج مركو صابحي يده كعنتي سواء واحد وقده وعندها وشو دوين كرام لم يكد سيجي ما يراها إنه أركب سيجي ما يبص، وحوي كوا قف جاهل كأو جاهل يجلس بسيط فيها، أضط كإسكندر بس على، وحوي جاهل كقف جاهل كوحلوية كان، أضط أم لين يين كوا أقرهم بس بس على، مركب مجديال قدام بكل احتلال يوم، وعلم لا يعني علم الآن أنا مجدي، مركب جاهل يشكي يوسواس يو، أفهم شاب بدي لبسه ويحول دم بيسوى الظل فوق، بكوا حالي بجاهل كأدي سو قلنا صلاته لو رجعت صعتها. كون ما إشكال سعداء ذو أيوة وحقيقة كل سعداء موجي زولين هجاهل أكون موجي مالك وإشكال سعداء بركوا هجاهل كاول إنت عشان مجدي بكل شراء أو مسك الظلمات المجديان وكلو مجديان كانوا في بحر بضح حلال بداسوا لجي مالة بداسوا يخشاه الضبالي بحر قاسوا الضبالي موج موجد من فوقه موجد دوشي سنة موج موجد كلا من فوقه كادوشي سنة صحاب ضرور بسيا هؤلاء الظلمات ومجديال قوحة بعضها قاتل فوق بعن غارك الدوسارية إذا أخرج مركو صوت صاره يده قعنت سوى أغرب شيء انت نوكيني كرا لم يكتسيق ما يراها إنو أركسيق ما يراها انت مجديب كل احتراف بدا سلخينا وحالي رميال وحال لأغادي بدا دكا بابو مراكيب انكو جياسك أردتك قال ميال وحاي قارين بالاين هذا قعنت هذا صوب بحيث هذا نركيني حتى أنال هدوه حسين يهب قعدت على هذا الصوت هذا أنا لك إني بالجاريبة أو مصر ووحدة وحان الله وحليه سبحانه وتعالى ومن لم يجعل الله قف كان ألا أُيّل له سر النور النور أُيّل فما له مصون من نور النور مصون معنى قف كان الله نونين ما هن سنون قف كان النور ألا أُيّل وإنه أنت إيمانك قهانون القرآن كان أفهمه القرآن كان ضبص علون قف كان النور بويل قف كان ألا القرآن كفهم سينين وقلب جيس هنون لوردين ملك النور كهلا ملا وضد طريقة النبي محمد بار نور كلا جهلا إيه لا يكلا جهلا ملك لو حضر كيسادت خلا
وحاول يسوي شغل بقف كان لبسه الدقيقة كلها وحبا كما تنا وحاس ومن لم يجعل الله وقف كان ألا أوليه لله وقف كان نورا فما له مسوغا من نوره هداية وقف كان الله سنين هداية ملك الله قدر يساعدنا لنوت المامي ألم ترى موقعك خلقه أردان الله يعابده بني آدم كقيب كميدا مويان مركب بني آدم كقيب كميدا يلا لفتوض قصر بي ألا أوليه قاسين قصر بل هو قال سينا الله وصيد الدون وقلت لنا ألم ترى موقعتي مسكا ورها شيء أن الله الذي يسبح إني أتو كذا وتصبح سلال له الله من في السماوات السماء دواح كسوغا نوردان والأرض أرض دواح كسوغا نوردان والطير شمبرتو نينو تصبح سلالك هو ذي يدي توكا وهي أرض دي السماء دي مرمر رحي سامرك يدون يسو صافاتي على إبادت كذا صفيس انت هلكا اسكت بالي ساو كلا بحسو يمرنا كركع عيسى مرنا ركع عيسى الله بي عابد عيسى كل ضمان مركا عدايدو بشيبرت لفتي هذا واحد سمدي ارضون بي كمتان يا سيغار لو شيغي يد وعجيب هلكا اسكت دوليسا يد وحده كو تاغنين وحده كو خدنين بي هلكا بالي شيد كو دوليسا ماشي دولي اديسا كل ضمان قد علم وثو اوغي هي صلاته صلاتي سو اوغي هي يو تسبيحه ضميرك ثلاثه هي تسبيح لكل ذا لعن يعني خلق قورداني وحو يقانا سدو الله العادق يمعنه مركز صبح كل قود وحي ودا يقانين اوغيين او يقانا سدو الله العادق او تسبيح صلاه بكل ودا يقانا مركا وحو ددك سيغاري الله عابدان ملائكه سدو كلي شمبرو سيغاري عابدان مركا دي لا يراهد مع قالد وي سو غليان قالد عبادتي عابدين وعباده التصغير يعني الله ما سدو لو قتليني ما ديدي كران يعني يجب هذا يرادين ألا عابد منه لكن ما سؤال الظنوب بين مرين مركا هديد ضمير كسيدة اللوع لي واصلة وحاتل اللوع لي صلاة وتسبيحه الله ذا اللوع لنا كل دمان قد علم وثو ألا أغيهي صلاته كل صلاة ديسة وعلم ضفع الكاذا كل دمان قد علم وثو أغيهي هو كل صلاته صلاة ديسة وتكني وتسبيحه وعلم ضفع الكاذا كل ذا اللوع لنا علم رفع الكذا هذه الله لقد قال قد علم وفلوجها الله كل دمان وحخلق أهدا قد علم وفلوجها سلاته كل سلاته وتسبيحه وإذا كعب المرنة وحي التفاتير فإنت أنا أبا دنيهم إنا علم رفع الكذا كل ذو عليا إنت أنا وأنا في شاسع أبا دنيهم كل دمان قد علم وفلوجها كل سلاته سلاته وسوت كنيه إيه وتسبيح ذو التسبيح ذي سوء أجيه هو يقان نوين سوء الله عبد الله هو يقان والله ألا نعليم في أجيه بما يفعلون وحي السمين يوكاب المرنة يا الله سبحانه وتعالى لكن بني آدم كقيت إذا فلا قوذي أهل السماوات وأهل الأرض يوم عاشم بنوه كل شيء بأن لا عابدا أو تسبيح سدا إلى بني آدم كقيت إذا فلا قوذي هو أقود الثمن ولله يلا وحوصنا ملك السماوات والأرض فمدي أرض لها شهادة تصرف كذا وإلى الله ألا حق يسونا هذا المصير أهاشوه أيها الضمبين لو تقدر وحق ألاوه معنى محوية الله السماوات في أرض أبوري وما حكمت دي سكوكيني حق هذا بحثان كبدو من كتب لما دي سقالة أرض أبوري دي سقالة كتا صرفة حق هذا دي دون تامر مالك السبا سومر ومحكمت دون بادي من دون تاوه ولله ألا وحاصل من كل السماوات السماد الهان سيدة يو الأرض أرض أبوري وإلى الله ألا حق يسونا هذا المصير أهاشوه أما أيها الضمبين ألم ترى موقعتي ألا قدر رسالي نو شيئين ألم ترى موقعتي أو مكور شيء أن الله ألا يجي إنو كعيه صحابا ضرورة ثم يؤلف شغروري بينه بين الصحاب صحاب تلحظة شغروريه ثم يجعله أكيلا ركاما وحي سلسار صارا فترى الوضغة ببعلة وان أركي يخرج إنو كبح من خلاله بحجي سكتة وبحيه سعجيب الوقت وبحي لبعد يعكو درسا من ملع مدول بهالك قمات قاعد يستلع وجود النساء إسكو خلدم ما يرجع بعذاب واسع عجيبة هو ينزل وثكدجيا من السماء حق السرع من جبال بورة وثكدجيا أو فيها سماء بحذادة من برد أي برد قبوا وثكدجيا فيصيب وثقاء الصيبا به قبوا ما يشاء قفوا الضار ويصرفه وثكل حيا ما يشاء قفوا الضار ضرورة وحوي دوايل باك عيسو نلك حاق أي جرس في وحاك حاق midana way xaqaysaa oo markaasay daruur in ficinaysa midana way ururinaysa waxa roobku wuxuu ka sameysmaa meel allow iyo ka sameysmaa laakiin bukhaar ka badbaa iyo dhulka ka kaca ya markuu hawada qabow galo uu fariisanaya markaa
إلا هدوه كليل ياهي انتو كليل كالنحس عضا اسمه قبقب سنكاله وخلافر لي هو ذا مركو قالوا مركا أتكاني مركا بوراها اللي شيئا ياهي وابا ضرورها اللي افتاد أما وحابا سورة قال إن بورا الله هل كاكو أبوري بورا بيئي وحاسوك ميرانا وقال لهم سور ديني مركو دانو بقدرة الله تعالى سيدا سات أركي ألم تلمي وقاتي أن الله هل يزينو كافعيه صحابا ضرورا ضرور يريانو بابوضي يبود صورانو مالكة لذان ثم يألفه أروريا ألو شقيقيا بينه ضرورا صحاب كالدحديث شقيقيا ثم يجعله حكيلا ركاما وحش دول صار صارا فترى الوطغة ببعدي وذلك يخرج منه كبحي من خلاله ضرورة الدحلية وكسو الدسين وينزل ألو حكسو الدجيا من السماء السماء حق يدو حكسو الدجيا من جبال بور حق يدو لقب الدليبال إلى هذا وفيها السماء الدحلية يدو حكسو الدجيا من برد قبوه حكسو الدجيا مركب من تقدم بعد النفي من تلمذي بعد إثبات لمذي يا ليال بيشين هذا وحي أمه قطع ذار تبعيد لقديين وحوي زيادة من هلا جلاد أو قليل هالنقص قط مركب زيادة مركب إنه لنا وكيف بينك لو شيء جي نية حق عراق زيادة كتاعي وعراق بين كل شيء كلها لكن حق القرآن ك هو هم بيتاري وحبي فاعلين من بلد قموا بكسر الدجين فيصيبوا رقاء سير به قبل قام يشان قفوا الضانة ويزرفوا حكاية العمان يشاهم مركا قبوغا هدين لقدقوا شوطي عالقة والراب لقدقوا يسيبوا به ذا قفكوا دونو سينا وقل راحين ويزرفوا عمان يشاهم قفكوا دوننا وكلحنوا أبار بان لقود ديون هدين ليلان قبوغا سوى من عقابة وانك ثلاثة يوحينا واسدة كال تفاصيل ساسي وبدنين ويسيبوا حكاية سيدي به بردكا ما يشاهم قفكوا دونو وقل عقابة ويزرفوا وكلحن عمان يشاهم قفكوا دونو يكاد وفصيج أما أبدوا يهيبا سلا برقه هلا عيسى استنكيش يذهب ينو الله تجا أبا يبرف ولعد أول جلاهم إنه بين كابدولا لما دورا له هلا عنا عاس هذا دوسه هو يولج في جسنا وسدك دجا خادفة يولع عليه ما كان دي بينه أرجودي في هلك قبر ربا سورة جلا يكاد وفصيج سلا برقه هلا عيسى استنكيش ولعد أول جلاهم يذهب إلى الله تقبل أبصار عندها الله تقبل أرجب الله تقبل الله سبحانه وتعالى أعلم.